بلوچ صاحب۔ نت اپݨیاں جیتاں ڳݨدا ہیں، کجھ میݙیاں ہاراں ڳݨ تاں سہی۔ نت اپݨیاں جیتاں ڳݨدا ہیں، کجھ میݙیاں ہاراں ڳݨ تاں سہی۔ پا جھاتی میݙے سینے وچ، بے نور مزاراں ڳݨ تاں سہی۔ جیڑھیاں دھمی نال اݙ پوندیاں ہن، میݙی اکھ توں جھاراں ڳݨ تاں سہی۔ میں اے نئیں آہدی ہݨ ول آ، مختیار ݙینہواراں ڳݨ تاں سہی۔ میݙی مراد سئیں یاسین بلوچ صاحب، سئیں یاسین بلوچ صاحب۔ السلام علیکم دوستو، ماشاءاللہ ٻہوں خوشی تھئی ہے، خوبصورت کٹھ، عید دے بعد ڈھیر ساریاں خوشیاں، ساقی صاحب دی، احمد خان طارق صاحب دے فرزند دی تاج پوشی، خوش آئند ڳالھ ہے، انہاں دی خاطر ہک تاڑی مریسو چا۔ اگر دوستاں کوں چس آئی ٻیٹھی ہے تاں سائیں۔ مزہ آ گیا۔ قطعہ عرض کریندے پئے ہیں سئیں۔ ساقی صاحب، تہاݙی نذر۔ پیرو راݨی دے بارے کجھ سوچیں تاں ہا۔ واہ۔ پیرو راݨی دے بارے کجھ سوچیں ہا۔ سئیݨ نماݨی دے بارے کجھ سوچیں ہا۔ واہ۔ کیوں یاسین ودی ہے ورثے توں محروم، بھیݨ نیاݨی دے بارے کجھ سوچیں ہا۔ ہائے ہائے، واہ، واہ، واہ۔ شکریہ استاد جی۔ پیرو راݨی دے بارے کجھ سوچیں ہا، سئیݨ نماݨی دے بارے کجھ سوچیں ہا۔ کیوں یاسین ودی ہے ورثے توں محروم، بھیݨ نیاݨی دے بارے کجھ سوچیں ہا۔ استاد جی، ہر دل کوں تھئی حیرانی ہے، ہر دل کوں تھئی حیرانی ہے، سائیں سفر کیتا اسمانی ہے۔ یاسین ݙیکھو رب عرش اتے کیتی مدنی دی مہمانی ہے۔ واہ، واہ، واہ۔ ہر دل کوں تھئی حیرانی ہے، سائیں سفر کیتا اسمانی ہے۔ واہ۔ یاسین ݙیکھو رب عرش اتے کیتی مدنی دی مہمانی ہے۔ واہ۔ ٻیا ہک قطعہ ہے ملک صاحب۔ بسم اللہ۔ تھی سڳدئی تاں کہیں دا بھلا کیتا کر۔ واہ واہ۔ تھی سڳدئی تاں کہیں دا بھلا کیتا کر۔ واہ۔ سکھی ݙیکھ تے ول تسلا کیتا کر۔ واہ۔ شکریہ استاد جی۔ تھی سڳدئی تاں کہیں دا بھلا کیتا کر۔ سکھی ݙیکھ تے ول تسلا کیتا کر۔ پچھلی عمرہ ہے یاسین بلوچ تیݙی، راتی ݙینہاں بس اللہ اللہ کیتا۔ واہ، واہ، واہ۔ شکریہ۔ شکریہ مونا سائیں، شکریہ۔ بس ہک ایویں بند۔ ہک توں تاں نہیں فرہاد وانگوں، قافیے تے توجہ۔ ہک توں تاں نہیں فرہاد وانگوں، کائی رل رل پتھر چٹ ڳئے ہن، کئو کٹ ڳئے ہن۔ اگر کہیں دوست کوں ردیف چنڳی لڳے تاں۔ واہ، واہ، واہ۔ محبتاں مرشد۔ واہ، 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 واہ۔ ہک توں تاں نہیں فرہاد وانگوں، کائی رل رل پتھر چٹ ڳئے ہن، کئو کٹ ڳئے ہن۔ واہ۔ ایویں ہاڑ اچ جوڑے جو جو کے، کائی اتھ شودے تھک ہٹ ڳئے ہن، کئو کٹ ڳئے ہن۔ واہ۔ جی بلوچ، جی۔ محبتاں مرشد۔ واہ۔ کائی اپݨی ذات اچ ضم تھی کے۔ واہ۔ لائن تے توجہ چاہساں، شفیق اسجد سائیں۔ کائی اپݨی ذات اچ ضم تھی کے، ݙے اپݨے آپ کوں ٻٹ ڳئے ہن، کئو کٹ ڳئے ہن۔ آہا۔ محبتاں مرشد۔ کائی اپݨی ذات اچ ضم تھی کے، ݙے اپݨے آپ کوں ٻٹ ڳئے ہن، کئو کٹ ڳئے ہن۔ یاسین نی منزل ڳل لایا، ایویں ترٹدے ترٹدے ترٹ ڳئے ہن۔ واہ، واہ، مہربانی سائیں، واہ، واہ۔ ٻیا ہک بند پڑھدا پیاں مرشد، تہاݙی نذر۔ بسم اللہ، بسم اللہ۔ ݙوہڑا ݙیکھسو۔ ٻانہہ چھوڑ کے، منور بھائی، ٻانہہ چھوڑ کے کہیں ہاں ٻوڑ گھتے، ترٹ ٻانہہ دے نال اڄ ونگ پئی اے۔ ٻانہہ چھوڑ کے کہیں ہاں ٻوڑ گھتے، ترٹ ٻانہہ دے نال اڄ ونگ پئی اے۔ ایندے پیار دا پرنا مسیا ڳئے، تہوں روندی رڑدی منگ پئی اے۔ محبتاں مستاق سائیں۔ ملے پندھ وکھرے ہن پیریں کوں، تھی پیریں توں بھوئیں تنگ پئی اے۔ ملے پندھ وکھرے ہن پیریں کوں، تھی پیریں توں بھوئیں تنگ پئی اے۔ مقطع ݙکھائے ملک صاحب۔ یاسین اے عشق دے مرݨے ہن، کوئی تھل رل موئی، کوئی جھنگ پئی اے۔ واہ، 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 واہ۔ محبتاں مرشد، محبتاں مرشد، محبتاں سائیں۔ ٻانہہ چھوڑ کے کہیں ہاں ٻوڑ گھتے، ترٹ ٻانہہ دے نال اڄ ونگ پئی اے۔ ایندے پیار دا پرنا مسیا ڳئے، تہوں روندی رڑدی منگ پئی اے۔ ملے پندھ وکھرے ہن پیریں کوں، تھی پیریں توں بھوئیں تنگ پئی اے۔ یاسین اے عشق دے مرݨے ہن، کوئی تھل رل موئی، کوئی جھنگ پئی اے۔ اگر جی، غزل دے چند اشعار سݨیندے ہیں، معذرت نال۔ ٹائم مختصر ہے، معزز شعراء کرام نیاز مند سائیں۔ غزل ݙیکھسو سرکار، چادر ݙیکھ کے اپݨے پیر دگھیرے کر۔ چادر ݙیکھ کے اپݨے پیر دگھیرے کر، ہتھ مسکین یتیم دے سر تے پھیرے کر۔ چادر ݙیکھ کے اپݨے پیر دگھیرے کر، ہتھ مسکین یتیم دے سر تے پھیرے کر۔ ساقی سائیں، جیویں شالا جے جتلا ادھرال سڳیں۔ محبت سائیں، جیویں شالا جے جتلا ادھرال سڳیں، چکی دے وچ اتنے داݨے گھیرے کر۔ محبت مرشد۔ جیویں شالا جے جتلا ادھرال سڳیں، چکی دے وچ اتنے داݨے گھیرے کر۔ استاد اسلم وارثی سائیں۔ تساں جی استاد نے محبت ہے۔ اڳوں نہیں، مجال سائیں، میں وار پڑھنا۔ بسم اللہ۔ جیویں شالا، ساقی سائیں، ہݨ ایں ٹائم we میرے گھر چکی لاتھی ہے۔ جیویں شالا جے جتلا ادھرال سڳیں، چکی دے وچ اتنے داݨے گھیرے کر۔ استاد جی، تہاݙی نذر ہک شعر کرݨا پیا میں۔ سچ دا سنگتی بݨ کے جرات نال ولا۔ واہ۔ سچ دا سنگتی بݨ کے جرات نال ولا، جبر دے جھنڈے ونڄ کے آپ انڈیرے کر۔ سچ دا سنگتی بݨ کے جرات نال، سچ دا سنگتی بݨ تے جرات نال ولا، جبر دے جھنڈے ونڄ کے آپ انڈیرے کر۔ اپݨی طلب دی تند کوں سدھا کر پہلے، ملک صاحب۔ واہ واہ۔ محبتاں سائیں۔ واہ واہ، واہ واہ۔ اپݨی طلب دی تند کوں سدھا کر پہلے، چاہت چوکھی کر، ول چرخے پھیرے کر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ محبتاں سرکار، محبتاں۔ اپݨی طلب دی تند کوں سدھا کر پہلے، چاہت چوکھی کر، ول چرخے پھیرے کر۔ شعر ݙیکھسو، گندی برادری دی نذر، جیڑھے اڄ میزبان ہن۔ توں مہمان دی خاطر آپ پتھاری تے، توں مہمان دی خاطر، سردار صاحب، توں مہمان دی خاطر آپ پتھاری تے، خوش تھی تݙی تکڑے خوب وتھیرے کر۔ توں مہمان دی خاطر آپ پتھاری تے، خوش تھی تݙی تکڑے خوب وتھیرے کر۔ شعر ݙیکھسو ملک صاحب، آہ اسمان تے پڄدیں نہیں ہک پل لڳدا۔ آہ اسمان تے پڄدیں نہیں ہک پل لڳدا۔ حق نہ کہیں دے زوری ریت نگھیرے کر۔ آہ اسمان تے پڄدیں نہیں ہک پل لڳدا۔ حق نہ کہیں دے زوری ریت نگھیرے کر۔ غزن بھائی، محبتاں مرشد۔ غزن بھائی، سکھ دی سوہݨی سوڑ تاݨ کے کر نندراں۔ سکھ دی سوہݨی سوڑ تاݨ کے کر نندراں، جا جا تے اخلاص دے رنگ بکھیرے کر۔ جا جا تے اخلاص دے رنگ بکھیرے کر۔ مقطع عرض خدمت ہے، اگر کہیں دوستاں کوں چنڳا لڳدا پئے، ذرا تاڑی اپݨی خاطر مریسو چا۔ ہک ݙوہڑا میکوں یاد آ ڳئے۔ اڄ چیتے چٹ جو تھی ڳئے ہن، ایندے بعد مقطع سݨݨا، ول اجازت چاہساں۔ اڄ چیتے چٹ جو تھی ڳئے ہن، کوئی سمجھݨ والا نئیں لڳدا۔ جیندے ہتھ رہندن سلھ گارے وچ، اوندا چھالا چھالا نئیں لڳدا۔ بھائی جان، جیڑھا جذبے صاف رکھیندا ہے، اوندے دل کوں ڄالا نئیں لڳدا۔ یاسین، منافق لوکیں دی کݙی ݙوئی تے ݙالا نئیں لڳدا۔ نیاز مند مرشد، تہاݙی نظر۔ اڄ چیتے چٹ جو تھی ڳئے ہن، کوئی سمجھݨ والا نئیں لڳدا۔ جیندے ہتھ رہندن سلھ گارے وچ، اوندا چھالا چھالا نئیں لڳدا۔ جیڑھا جذبے صاف رکھیندا ہے، اوندے دل کوں ڄالا نئیں لڳدا۔ یاسین، منافق لوکیں دی کݙی ݙوئی تے ݙالا نئیں لڳدا۔ واہ، واہ، واہ۔ مقطع عرض خدمت ہے۔ سوہݨا۔ ایندی خوشبو مردیں توݨی نئیں مردی۔ واہ۔ ایندی خوشبو مردیں توݨی نئیں مردی۔ پھل یاسین بلوچ دعا دے کیرے کر۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ نیاز مند سائیں، نیاز مند۔ ایندی خوشبو مردیں توݨی نئیں مردی۔ ایندی خوشبو، استاد جی، مردیں توݨی نئیں مردی۔ پھل یاسین بلوچ دعا دے کیرے کر۔ واہ۔ چادر ݙیکھ کے اپݨے پیر تگھیرے کر۔ ہتھ مسکین یتیم دے سر تے پھیرے کر۔ دوستو، مفسوس وی نہ کریسو، ہتھ ٻدھ کے گزارش کرینداں پیاں، ساکوں مزید صرف 40 منٹ ملن ہن۔